و دوستداران برنامه‌های شبکه ورزش اینک پس از انتظارهای زیاد دیگر باره موسم نو سوپرلیگ تاجیکستان اوید با فوتزال شروع می شود. امروز آغاز رقابت است و در مجمع ورزشی دانشگاه ملی تاجیکستان این حال بازی دسته‌های کلوب مرکزی ورزش ارتش و امانت بانک پس از چند لحظه شروع خواهد گردید و مورد به یادآوری است که موسم نو رسما با بازی این دو تیم صورت میگیرد که پس از چند لحظه برگزار خواهد گردید. اینچنین در دور اول دسته‌های سرو کمپانی دوشنبه و سپر با استقلال بازی خواهند کرد و چگونه که در بالا هم قید کردند یک بازی دیگر میان دسته‌های استروشن و سومون با موقف گذاشته شد و بعدا حتما اون برگزار خواهد گردید. خب همه چیز آماده است برای شروع گردیدن این بازی و پس از چند لحظه رقابت شروع خواهد گردید. بیا توجه کنیم با هیئت داوران. داور اساسی در رقابت امروزه در بازی اولی موسم سوپرلیگ تاجیکستان اوید با فوتزال سهراب ساتوروف است و با او امروز ارکین مادیبویف کمک میکند. داور احتیاطی ابراهیم قاسیموف و به حیث ثانی سنج در رقابت امروزه شهرام قربانوف فعالیت خواهد کرد. توجه میکنم به پنجگانه اول که امروز در هیئت کلوب مرکزی ورزش ارتش اندر میدان رقابت خواهد شد. در هیئت این تیم دروازه‌بان شماره 76 فیروز بازمحمدوف است و در میدان باشد. بازیگرانی که در موقع‌های دیگر بازی میکنند رقم 5 نصرت شو اسماعیلوف، نکروز ایدیف بازیگر شماره 12 است، نسیم شریفوف 14 و تحت شماره 7 امیرجان رحیموف در این رقابت هنرنمایی خواهد کرد. در هیئت ذخیره این تیم کاپیتان دسته شماره 10 اسلم خان محمد جون اسلم خان است، رقم 2 طلبشو فایزف، 23 قیوم نظرف، 13 انوشیروان سویبوف، 17 سبزعلی سبزعلیف، 9 حکمت الله شراپوف، 11 رمز امروخونوف، 55 منیر سعید شریفوف و رقم 19 موسر دولتوف به حساب می رود. سرمربی دسته کلوب مرکزی ورزش ارتش مرادالله علی قولوف است. میگذاریم به معرفی هیئت دسته امانت بانک. پنجگانه اول دروازه‌بان مراد جان مرادوف شماره 1 دارد، امید نظری زاده 73، بهروز رجب علی زاده 11، سیاوش قیوموف 7 و بازیگر شماره 33 سمجان شریفوف است. اونایی که از هیئت ذخیره در ادامه بازی میتوانند که به بازی وارد گردند رقم 77 حسنیدین صهیبوف، 12 کامل جان حاتموف. اینجا با صدای هوشک داور اساسی سهراب ساتوروف بازی اولی موسم رسما شروع گردید و چگونه که میبینیم امروز مخلصان هر دو تیم هم از بازی دسته خود دستگیری میکنند تیم خود را و البته که انگیزه هم بخشیده شدند. گفتم که در هیئت ذخیره رقم 12 کامل جان خاتموف است، 10 خدابخش میرزویف، 8 صاحب جان اولتیبویف، 14 منوچهر شریفوف، 21 شرافالدین سعید زاده، 22 شاروزبک مرادوف و 93 امید جان مومین زاده به حساب می رود. جا قاعده بازی ویران می شود و کارت زرد با بازیگر شماره 33 دسته امانت بانک سمجان شریفوف نشان داده شد بنابر سببی که قاعده بازی را دقیقاً ویران کرد و در دقیقه اول بازی میبینیم که الکی از جایب سهراب ساتوروف کارت زرد بیرون میشود و قاعده بازی اینجا با مقابل نکروز ایدیف ویران کرده شده است. از این خاطر داور اجازه نداد که رقابت ادامه یابد و با بازیگری دسته امانت بانک کارت زرد نشان داد. سرمربی دسته امانت بانک شیرزاد جمعیف است و مورد به ذکر است که در بازی
امروزه کمیسر بازی فریدون سالیف و مدیر اولیم نوربویف بازی ادامه بعد اینجا توپ از میدان بیرون گردید بعد از جانب بازیگران سیامونات به اون مخصوصا سیاوش قیوموف با بازی وارد کرده شود ایسول با سمت پیش نتوانست توپ را گذراند امید نظری زاده به هر حال دیگر پورا میتونیم بازیگران سیامونات بونگ رو در حمله ببینیم قاعده بازی اینجا به مقابل سیاوش قیوموف ویران نشد و باید شاگردان شیرزاد جمعیف دیگر باره توپ رو از اوت با بازی وارد کنند. ضربه به سمت دروازه و تو برسش با دیوار دفاعی که از جانب بازیگران کلوب مرکزی ورزش ارتش اینجا ساخته شده بود مخصوصا برسش با نسیم شریپوف از خط بیرون می شود. بازم اوت بازم با فایده دسته امونت بونگ پرتافتی بالان با کنار دیگر ضربه به سمت دروازه چند ضربه قوی بود از جانب نصرالله اسماعیلوف اما توپ از میدان بیرون گردید. بازم یک سال دیگر توپ در اداره بازیگران دسته فوتزال کلوب مرکزی ورزش ارتش است. اینجا فشار می‌آورند برای نصرالله اسماعیلوف و توپ را با فیروز بازمحمدوف برمیگرداند. اصلا فیروز بازمحمدوف دروازه‌بان دسته کلوب مرکزی ورزش ارتش در شروع همین موسم با صف دسته فوتزال ارتش آمد و اینچنین قید شده است که قبلا این بازیگر در هیئت تیم ملی فوتزال تاجیکستان راهنمایی کرده. اینچنین شرف یکی از باشگاه پیش صف کشور استقلال را حمایت نموده است. بازی استوار ریاکسیون تیز و آرامی او بارها در سطح بلند نتیجه آورده است. درج گردیده است در صحیفه رسمی کلوب مرکزی ورزش ارتش. ضربه به سمت دروازه و اینجا ضربه خیلی خوب بود از جانب نکروز ایدیف اما توپ چگونه که دیدیم برسش با بازیگری دسته امونت بونگ از میدان بیرون گردید. فرصت از ضربه کنجی توپ به سمت جریمه گو بازم توپ از میدان بیرون نشود اما این مرتب برسش با امیرجان رحیموف اون از خطی میدان بیرون شد و بازیگران دسته امونت بونگ دیگر باره آن را با بازی وارد میکنند. یک سال خوب دیگر به سمت پیش بود اما توپ را چگونه که مشاهده کردیم قبول کردن نمیتواند بازیگر دسته امونت بونگ. حسنالدین صاحبوف بازم اکنون توجه میکنیم با هنرنمای بازیگران کلوب مرکزی ورزش ارتش ارسال به خط حمله و اینجا قاعده بازی ویران میشود. با مراقبت سمجان شریپوف بازم توپ از میدان بیرون شد از جانب بازیگر کلوب مرکزی ورزش ارتش اون رو زود سمجان شریپوف با بازی وارد میکند. ارسال با سمت سیاوش قیوموف با مراقبت فشار می‌آورند بازیگران کلوب مرکزی ورزش ارتش برای گرفتن توپ. اونجا ارسال که به سمت پیش انجام داده شد از جانب بازیگر تیم امونت بونگ سمجان شریپوف. گلبازان کلوب مرکزی ورزش ارتش صاحب شدند. آغاز بازی است اما یگان ضربه راست و خوفناک رو تا حال ندیدیم. دقیقه چهارم بازی جریان دارد. باز هم توپ از اوت باید از جانب
шогирдони Муродулло Алиқулов ба бозӣ ворид карда шавад. Анакунин аввалин зарба буд ва Муроҷон Муродов муваффақ мешавад ки тӯбро баргардонад. Хеле наздик буданд бозигарони клуби марказии варзиши Артеш барои кушодани ҳисоб. Инҷо ду бозигари нав ба бозӣ ворид шуд дар ҳайати дастаи клуби марказии варзиши Артеш. Рамз Амрохонов ва инчунин Сабзали Сабзалиев бозиро идома медиҳад. Замаз аут бояд ба бозӣ ворид шавад аз ҷониби капитани тим Асланхон Муҳаммаҷони Асланхон. Як зарбаи дигар ба самти дарвоза ва бибинед ки чӣ гуна зарбаҳои Насратшоҳ Исмоилов пурқувват ҳастанд. бозигари шумораи 5 дастаи клуби марказии варзиши Артеш дуюмин дафъа аст ки ин маротиба як зарбаи дигар ҳам анҷом дода шуд. ва бубинед ки 3 дафъа мешавад ки ба самти дарвозаи Муроҷон Муродов бозигарони клуби марказии варзиши Артеш зарба иҷро мекунанд. ва то ҳол дарвозабони дастаи Амонатбонк муваффақ мешавад ки дарвозаи худро аз гол эмин нигоҳ бидорад. бозам Насратшоҳ Исмоилов бо топ қарор дорад. идомаи бозӣ соба марказ гарбора ба бозигар шумораи 5 топ баргардонда мешавад. Муҳаммаҷони Асламхон Насратшоҳ Исмоилов гарбора ба капитан топ пас дода шуд. фаултар мешаванд бозигарони клуби марказии варзиши Артеш. сол ба самти пеш Насратшоҳ Исмоилов метавонист ки ҳамларо тақвият бахшад, аммо натавонист, чунки тӯбро дар майдон нигоҳ дошта натавонист. ба майдон бошад дар ҳайати дастаи Амонатбонк ивазкунии бозигар сурат гирифт. Худобахш Мирзоев бозигари шумораи 10 ба майдон ворид мешавад. ӯ Сиёвуш Қаюмовро иваз кард. Муроҷон Муродов тӯбро ба бозӣ ворид мекунад. идомаи ҳамлаи бозигарони тими Амонатбонк ва инҷо қоидаи бозӣ ба муқобили Сиёвуш Қаюмов вайрон карда шуд. фурсати хеле хуб аст барои кушодани ҳисоб. саҳнаи такрорро таваҷҷӯҳ мекунем. инҷо Насратшоҳ Исмоилов аз ӯ гузашт ва ирсол ба самти Сиёвуш Қаюмов буд ва инҷо пои худро гузошт Рамз Амрохонов ва қоидаи бозиро вайрон кард. акнун таваҷҷӯҳ мекунем ба имконияте ки барои дастаи Амонатбонк аз зарба ба самти дарвоза зарбаи анҷом додаи Самаҷон Шариповро Фирӯз Бозмамадов баргардонед. аммо ба ҳар ҳол фишор аз ҷониби бозигарони дастаи Амонатбонк идома дорад. бозам ирсол ба самти Самаҷон Шарипов. кӯшишҳои пас ба канор. идомаи ҳамла тавассути Сиёвуш Қаюмов буд. бозам ба бозигари шумораи 33 топ баргардонда мешавад. як ирсоли нодуруст инҷо боис бар он шуд ки андаке бозигарони дастаи Амонатбонк ҳамлаи худро қатъ кунанд. Самаҷон Шарипов аст ки тӯбро аз аут ба бозӣ ворид кунад. ирсоли ӯ ба самти Худобахш Мирзоев ва бозам тӯб аз майдон берун шуд. аммо ин маротиба аут ба фоидаи клуби марказии варзиши Артеш аст. Насратшоҳ Исмоилов буди бозигари шумораи 5 дастаи клуби марказии варзиши Артеш Насратшоҳ Исмоилов низ дар шурӯи ҳамин мавсим ба ҳайати клуби марказии варзиши Артеш омад. имконияти навбатӣ буд барои бозигарони клуби марказии варзиши Артеш. махсусан инҷо фурсат барои Сабзали Сабзалиев ба вуҷуд меояд, аммо чандон зарбаи рост анҷом дода натавонист. ин бозигар тӯб аз аут акнун ба бозӣ ворид кард. чӣ гуна ки ишора кардем дӯстони азизу арҷманд, Насратшоҳ Исмоилов бозигари шумораи 5 дастаи клуби марказии варзиши Артеш дар ҳамин мавсим ба ҳайати тими Артеш омад ва дар гузашта дар ҳайати тими миллии Тоҷикистон баромад кардааст ва инчунин шарафи дастаи футзали Истиқлолро низ ҳимоя кардааст. ин футзалбоз бозӣ идома меёбад. тӯб дар идораи бозигарони дастаи Амонатбонк.
ҷанҷо аз пой афтид. Самаҷон Шарипов аммо қоидаи бозӣ ба муқобили вайрон нашудааст ва пӯғеже ки инҷо капитани дастаи клуби марказии варзиши Артеш Муҳаммаҷони Асламхон анҷом дод. боис барон мешавад ки ҳамлаи дастаи Амонатбонк қатъ карда шавад. пас ба самти Муродҷон Муродов ирсоли ӯ Ҷовуш Қайюмов зарбаи Ҳусниддин Соибовро дидем. туп баргардонда мешавад. то як андоза аз ҷониби бозигарони дастаи Амонатбонк ҳамлаҳо ташкил шуда истоданд, яъне бозии баробар метавонад нишон диҳад дастаи Амонатбонк. то ба ин дақиқаҳо ба муқобили клуби марказии варзиши Артеш ва ино мо дида истодаем. зуд ба ҳамлаҳои бозигарони клуби марказии варзиши Артеш тими Амонатбонк ҷавоб дода истодааст. як зарбаи сахту мустаҳками дигар ва наздик буд ки инҷо ҳисобро боз кунад Худобахш Мирзоев, аммо каме дигар инҷо дақиқият намерасад ба бозигари шумораи 10. баз паҳлӯи дарвозаи Фирӯз Бозмамадов ҳаракат карда аз майдон берун мешавад. идомаи рақобат ту бозам дар идораи бозигарони клуби марказии варзиши Артеш аст ва инҷо ирсоле ки аз ҷониби Насим Шарипов буд. ту аз майдон берун шуд. аз майдон гирифта мешавад бозигари шумораи 77 дастаи Амонатбонк Ҳусниддин Соҳибов ва ба ҷои ӯ Соҳибҷон Олтибоев ба бозӣ ворид гардид. идомаи рақобат Муҳаммаҷони Асламхон тӯбро ба дарвоза пас медиҳад. кӯшишҳои капитани дастаи клуби марказии варзиши Артеш. пас ба канор куният барои дастаи клуби марказии варзиши Артеш ва инҷо халал расонид бозигари Амонатбонк ба футзалбози клуби марказии варзиши Артеш. албатта ки инҷо зарбаи ҷаримавӣ ҳам аст. таваҷҷӯҳ мекунем ба идомаи рақобат, махсусан ба имконияте ки барои дастаи клуби марказии варзиши Артеш ба вуҷуд омадааст. Муҳаммаҷони Асламхон дар назди тӯб аст ҳамроҳ бо Насим Шарипов. девори дифоиам сохта мешавад аз ҷониби бозигарони дастаи Амонатбонк, аз ҷониби Соҳибҷон Олтибоев ва Худобахш Мирзоев. таваҷҷӯҳ мекунем зарба ба самти дарвоза ва хеле наздик буд Муҳаммаҷони Асламхон. умед Назризода ба бозӣ ворид мешавад ҳамроҳ бо бозигари шумораи 11 Беҳрӯз Раҷабализода дар ҳайати дастаи Амонатбонк. идомаи ҳунарнамоӣ ирсоли на чандон хуб буд аз ҷониби Беҳрӯз Раҷабализода. тӯбро бо футзалбозони дастаи клуби марказии варзиши Артеш. Насим Шарипов пас ба Насратшоҳ Исмоилов. идомаи рақобат дигар бура хеле хуб ба ҳамла пайваст шуд Насратшоҳ Исмоилов, аммо то ба ӯ омадан намерасад. бозам қоидаи бозӣ вайрон шуд, аммо ин дафъа ба муқобили бозигари дастаи Амонатбонк. аллакай 3 дафъа бозигарони клуби марказии варзиши Артеш ба хаторо доданд. тими Амонатбонк бошад, чунки ки дар экран мебинем 2 дафъа аст. чугуне ки саҳифаи расмии дастаи клуби марказии варзиши Артеш ба мо иттилоъ дод, дар мавсими нав ба ҳайати ин тим Мунир Саидшарипов, Амирҷон Раҳимов, Насим Шарипов, чугуне ки дар боло ишора кардем, Насратшоҳ Исмоилов, Мавсар Давлатов, Некрӯз Идиев
جلب شدند. اینجا بهترین امکانیت داد برای کلوب مرکزی ورزش ارتش و واقعا هم هنردمای خیلی خوب نشان داد مراد جان مرادوف دروازه‌بان دسته امانت بانک از موقع خود بیرون برآمد و توانست که این حالت رو برطرف کند. بازی ادامه می‌یابد و اینجا پوخشی که انجام داد بازیگر کلوب مرکزی ورزش ارتش حمله دسته امانت بانک رو قطع میکند. самаҷон шарипов яке аз футзалбозони фаъол аст айни ҳол дар ҳайати дастаи амонат бонк. пас ба самти соҳибҷон олтибоев, дигар бора ба шарифов туп баргардонда мешавад. пас ба самти беҳрӯз раҷабализода ва ба муқобили бозигар қоидаи бозӣ вайрон шуд ва корти зарди дуюм инҷо нишон медиҳад эркин мадибоев. доваре ки имрӯз ҳамчун кӯмакдовар сабт шудааст ба футзалбози клуби марказии варзиши артеш Насим Шарипов корти зард нишон дод. дуюмин корти зард аст дар бозии имрӯза ва аз рӯи ин омор дастҳо баробар мешаванд 1-1. ва каме осеб ҳам расонид инҷо бозигари артеш ва футзалбози тими амонат бонк. аммо ба ҳар ҳол фикр мекунам чандон ҷиддӣ нест осеби бардоштаи ӯ ва метавонад ки рақобатро идома бидиҳад. албатта пас аз чанд лаҳзае ки танаффус хоҳад кард беҳрӯз раҷабализода. ба ҷои ӯ айни ҳол манучер Шарипов ба бозӣ ворид мешавад. бозигари шумораи 14. зарба ба самти дарвоза ва Фирӯз Бозмамадов ин ҳолатро бартараф кард. идомаи ҳамлаи дастаи амонат бонк. пас ба самти Сиёвуш Қаюмов, дигар ба Қаюмов ту баргардонда мешавад. як ирсоли дигар ва натавонист ки тӯбро дуруст қабул кунад манучер Шарипов. бозам тӯбрабои футзалбозони дастаи амонат бонк маълумои хеле хуб кард. тӯбро гирифт Амирҷон Раҳимов, аммо аз хатти майдон тӯб берун мешавад. аут ба фоидаи клуби марказии варзиши артеш аст. тофти Насратшоҳ Исмоилов клуби марказии варзиши артеш дар нимаи аввали рақобат хеле хуб намоӣ карда истодааст. бубинед ки имкониятҳое ки аз ҷониби шогирдони Муродулло Алиқулов ташкил карда мешаванд хавфнок ҳам ҳастанд ва нисбат ба дастаи амонат бонк клуби марказии варзиши артеш барои кушодани ҳисоб наздиктар ҳам ҳаст. Некрӯз Идиев тӯб аз майдон берун шуд. Некрӯз Идиев майдонро тарк мекунад ва ба ҷои ӯ Рамз Амрухонов ба бозӣ ворид гардид. идомаи бозӣ тӯб дар идораи бозигарони дастаи амонат бонк ва дар ҳақиқат инҷо ҳангоме ки тӯб ирсол шуд ба дасти Сабзалиев расид. зарбаи ҷаримавии амонат бонк. Сиёвуш Қаюмов бозӣ идома меёбад. пас ба дарвозабон Муроҷон Муродов фишор бештар мешавад. партофти навбатӣ ва тӯб дар дастони Фирӯз Бозмамадов. ирсоли хуби дигар ва натавонист ки тӯбро дар майдон нигоҳ дорад бозигари клуби марказии варзиши артеш Рамз Амрухонов. нимаи аввали қисми якум аллакай ба итмом расид. 10 дақиқаи аввал
و تو به حال مو شاید گل نشدیم. تایم اوت میگیرد سرمربی کلوب مرکزی ورزش ارتش مرادالله علی قولوف. چون که اشاره کردم دروازه‌بان دسته کلوب مرکزی ورزش ارتش فیروز بازمحمدوف در هیئت تیم ملی فوتبال تاجیکستان نمایی کرده است. اینچنین مشرف یکی از باشگاه‌های پیشرفت کشور استقلال را نیز ایماره کرده است. درباره نصرت اسماعیلوف نیز حرف زدیم. موسر دولتوف باشد این بازیگر نیز در همین شروع موسم به هیئت دسته کلوب مرکزی ورزش ارتش آمد. او نیز از دسته استقلال به این تیم آمد و در پس او تجربه بازی در سطح بلند، بازی استوار و در خوبی فوتبال قرار دارد. اینچنین به هیئت دسته گفتم نکروس ایدیف آمد، فوتبال باز در هیئت تیم ملی فوتبال تاجیکستان بازی کرده است و اینچنین در هیئت دسته استقلال نیز هنرنمایی میکرد. نسیم شریفوف نیز در شروع همین موسم به دسته کلوب مرکزی ورزش ارتش آمد و دسته قبلی نسیم شریفوف دسته فوتبال امانت بانک بود. امیرجان رحیموف نیز در همین شروع موسم آمد و اینچنین بازیگران دیگر گفتم منیر سعید شریفوف نیز که تحت شماره 55 ثبت شده است بعد از دسته کلوب مرکزی ورزش ارتش از هیئت دسته سپاه آمده است. اگر با امور رقابت‌هایی که دسته‌ها در موسم قبلی دایر کردند توجه کنیم دوستان عزیز و ارجمند، در مسابقه قبلی در موسم قبلی در جدول مسابقه در مرحله عمومی دسته کلوب مرکزی ورزش ارتش در جای ششم قرار گرفته و در 14 رقابت 5 بازی رو با غلبه جمع بست کرد و در 9 بازی دیگر مواجه شکست شد. امانت بانک باشد امور بهتر داشت. این تیم در 14 رقابت 8 غلبه و 6 ناکامی را ثبت کرد، در جای چهارم قرار گرفت و پلی آف برآمد و در دور نیمه‌نهایی از دسته سپاه در 2 رقابت مغلوب گردیده بود در سلسله رقابت‌هایش و دسته سپاه به فینال برآمد و در سلسله رقابت‌های نهایی از دسته سورو کمپانیا مغلوب گردید. و این تیم قهرمان مسابقه شد دسته سورو کمپانیا. بازم توپ در اداره فوتبال بازون دسته کلوب مرکزی ورزش ارتش. سبزالیف موضوعیت خود را گم میکند. باز هم توپ قرار بود که به اداره بازیگران دسته کلوب مرکزی ورزش ارتش میگذشت، اما نکروزیدیف خواست که وضعیت استاندارد کار کند. ضربه به سمت دروازه، تو بازم برمیگردد در اداره فوتبال بازون دسته امانت بانک و خواهده بازی از جانب سبزالیف ویران کرده شد. کارتوفت سیاوش قیوموف با سمت دروازه کلوب مرکزی ورزش ارتش. ضربه نوبتی از جانب منوشیر شریفوف. چند ضربه های مستحکم انجام میدهند بازیگران دسته امانت بانک، اما نمیتوانند که داخل چارچوبه دروازه رو به نشان بگیرند. ضربه هایی که انجام داده میشود از جانب بازیگران دسته امانت بانک نوانیق هستند. برخورد بود میان منوچهر میان بازیگر کلوب مرکزی ورزش ارتش نسیم شریفوف و سیاوش قیوموف و قاعده بازی اینجا از جانب سیاوش قیوموف ویران کرده شد. کاپیتان دسته آماده می شود که توپ را با بازی وارد کند. محمد جان اسلم خان. ضربه سختی و با سمت دروازه و توپ رو اینجا منوچهر شریفوف وار میگرداند.
بازی ادامه می‌یابد. باز هم محمد جان اسلم خان پس به سمت نکروزیدیف. حمله کلوب مرکزی ورزش ارتش و بازیگران سیامونت بانک توپ رو گرفتند. قید بازی هم با مقابل بازیگر دسته سیامونت بانک ویرانه شد با مقابل بهروز رجب علیزاده. باز یکی از بازیگران فعال دسته امانت بانک به بازی وارد می شود. صمد جان شریفو پس با بازیگر شماره 33 صمد جان شریفوف. ادامه حمله دسته امانت بانک. سروش قیوموف پس به کنار. یک ارسال دیگر بود. اینجا بوسر توپ را بازی کرد رمز امروخانوف. کوشش کرده ایستادند که باز هم فشار آورده به حمله روند بازیگران کلوب مرکزی ورزش ارتش. سال به سمت محمد جان اسلم خان خدمات را ادامه داد. کاپیتان دسته کلوب مرکزی ورزش ارتش اما موفق نشد توپ را به بازیگران دسته امانت بانک. اکنون حمله جوابی آنها را توجه میکنیم. خدابخش میرزویف پس به مراد جان مرادوف را ادامه میدهد. حسنیدین صاحبوف توپ از میدان بیرون شد. ضربه کنجی است. پرتوف ضربه به سمت دروازه و خوفناک هم بود. اینجا ضربه صمد جان شریفوف اما چون همیشه که و مانند با حالتهای قبلی اینجا ضربه که بازیگران دسته امانت بانک انجام میدهند راست نیستند به سمت دروازه فیروز بازمامدوف. توپ در اداره بازیگران کلوب مرکزی ورزش ارتش. نصرت شاه اسماعیلوف باز با محمد جان اسلم خان. بازم نصرت شاه اسماعیلوف ضربه و توپ از پهلوی دروازه از میدان بیرون می شود. زنه تکرار رو توجه میکنم چند ساعت گذاشت و خواست ضربه نصرت شاه اسماعیلوف رو سیاوش قیوموف برگرداند اما موفق نشد. یک ضربه دیگر و بالاخره ضربه رو زدن بازیگران دسته امانت بانک. مخصوصا خود صمد جان شریفوف آن را انجام داد اما چندان خوف و خطر نداشت برای فیروز بازمامدوف. شماره ضربه راست به ما شما نشان داده میشد. 3-2 است. امکانیت نوبتی و باز هم نزدیک بودند. باز هم نزدیک بودند بازیگران کلوب مرکزی ورزش ارتش برای کشودن حساب اما نکروز ایدیف اینجا نتوانست از شانسی که به وجود آمده بود استفاده برد. یک پرتافت دیگر و سمت سیاوش قیوموف حمله خود را ادامه دهند بازیگران دسته امانت بانک. توپ از بین دو بازیگر دسته کلوب مرکزی ورزش ارتش نگذشت از بین نکروزیدیف و نصرت شاه اسماعیلوف. توپ در اداره بازیگران دسته امانت بانک است. فرصت برای آنها پیدا می شود و فیروز بازمامدوف جو ضربه که حسنیدین صاحبوف انجام داد موفق می شود که اون رو برگرداند دروازه‌بان کلوب مرکزی ورزش ارتش. چون یک حالت در نزد دروازه امانت بانک نیز روی داده بود و با این ترتیب دروازه‌بان دسته امانت بانک نیز توانست که با پیش برایت و این حالت رو برطرف کند. توپ از اوت باید بازی وارد شود از جانب بازیکن دسته امانت بانک. ضربه به سمت دروازه و باز هم موفق میشوند که این حالت رو برطرف نمایند. فوتزال بازی دسته کلوب مرکزی ورزش ارتش. پرتافت بلند سیاوش قیوموف با توپ قرار دارد. صمد جان شریفوف بازم سیاوش قیوموف. ضربه صمد جان شریفوف بازم
зарбаи рост анҷом дода наметавонад. бозигари шумораи 33 дастаи Амонатбонк. дар мавсими қабле дар марле умед дастаи Сепар дар 14 рақобат 40 имтиёз касб карда. 13 бози пирӯз шуд, як мусови кард. Яъне дар мавсими қабле дастаи Сепар мувоҷиҳа шикаст нашуд. Ягона дастае ки мағлуб нашуда буд мавсими Сепар буд. Истиқлол 2 дафъа мағлуб карда, 2 мусови кард ва дар 10 бози пирӯз шуд. 32 имтиёз ба даст овард. Дар ҷадвал дар ҷои дуюм қарор гирифт. Саро компания гуфтем дар ҷои сеюм буд бо касби 31 имтиёз. Амонатбонк 24 имтиёз ба даст оварда буд. ва дастаи Амонатбонк дар мавсими қабле ба дарвозаи ҳарифон 58 гол зад ва 39 гол ба дарвозаи худ сар дод. клуби марказии варзиши Артиш бошад 45 гол зад ва 48 гол ба дарвозаи худ сар дод. бо касби 15 имтиёз дар ҷои шашум қарор гирифт ва натавонист ки роҳи худро ба плей-оффи мусобиқа боз кунад ва барои унвони қаҳрамонӣ муборизаро идома диҳад. акнун топ дар идораи бозигарони клуби марказии варзиши Артиш. Некрӯз Идиев каме аз назди худ дуртар тӯбро раҳо кард, ҳаво дод Некрӯз Идиев ва аз майдон берун шуд, аз хатти майдон. берӯз Раҷабализода аз ба Самаҷон Шарипов, Шоба Канор, Умед Назризода, ба ҳамла турабои футзалбозони клуби марказии варзиши Артиш. Муҳаммадҷони Асламхон, фоидаи бозӣ вайрон нашуд аз ҷониби Умед Назризода. имконият метавонад барои дастаи Амонатбонк бошад, аммо то дар дастони Фирӯз Бозмамадов. фурсати зарбазанӣ ҷо дода намешавад барои Амирҷон Раҳимов. майдонам тарк кард Ҷон Раҳимов ва лакай ба ҷои ӯ Рамз Амрохонов дар майдон аст. Самаҷон Шарипов тӯбро ба бозӣ ворид накунад. Муродҷон Муродов ба фоидаи Амонатбонк. Соли Манучер Шарипов. имконият барои клуби марказии варзиши Артиш ва инҷо қариб буд ки аз иштибоҳе ки дарвозабони дастаи Амонатбонк анҷом дод, тӯбро Насратшоҳ Исмоилов ба дарвозаи Амонатбонк ворид мекард, аммо муваффақ нашуд. зарбае ки бозигари шумораи 5 дастаи клуби марказии варзиши Артиш анҷом дод ноаниқ буд. پنج بر 4 است شماره قاعده ویران کنی و در اداره فوتبال بازی کلوب مرکزی ورزش ارتش نسیم شریپوف پس به سمت محمدجان اسلمخان کوشش کاپیتان تیم برای تقویت حمله ضربه به سمت دروازه بود و اینجا اکنون ضربه بلندتر انجام داد. بیروز رجب علیزاده با بازی وارد گردید. چه قریب بود که اگه اشتباهی دیگه استراحت نگیره و اینچنین خودبخش میرزایف نیست در حیاتی دسته امونتبانک با بازی وارد شد. صوب سمت محمدجان اسلمخان ادامه حمله دسته
клуби марказии варзиши Артеш дигар бора ба сарвони дастату баргардода мешавад. Омаҷони Асламхон кушою Зорбоев ва ту борасеш ба бозигари дастаи Амонатбонк аз майдон берун мешавад. зарбаи кунҷӣ аст. зарбаи кунҷӣ барои клуби марказии варзиши Артеш. имконияти навбатӣ аз вазъияти стандартӣ. ту ба бозӣ ворид мешавад. як зарбаи дигар ва инҷо Рамз Амрохонов шонси худро имтиҳон кард. ин маротиба нест ба монанди ҳолати қабле зарбае ки анҷом дода мешавад каме нуанеб. дақиқаи охире нимаи аввал ҷараён дорад. тур дар дастони Муроҷон Муродов. Самаҷон Шарипов кӯшишҳои ишғол ба хафо Манушер Шарипов. зарба аз маркази майдон буд, аммо рост ба самти дарозаи Фирӯз Бозмамадов ту ҳаракат накард. яъне зарбае ки анҷом дод инҷо бозигари дастаи Амонатбонк зарбаи рост набуд. навбатӣ барои клуби марказии варзиши Артеш ба вуҷуд наомад, вале дар идома дидем ки дигар бора тавонистанд хатогие ки онҷо карданд футзалбозони дастаи клуби марказии варзиши Артеш онро бартараф намоянд. хуб, инҷо вақти асосӣ ба анҷом мерасад дар нимаи аввал ва чӣ гуна ки мушоҳида кардем, мо шоҳиди гол нашудем. дастаҳо ба танаффус мераванд ва баъди танаффус бармегардем ба маҷмӯаи варзишгоҳи донишгоҳи миллӣ то қисми дуюми ин бозиро якҷо бо шумо тамошо кунем. пайгири мо бошед. ба маҷмӯаи варзиши донишгоҳи миллии Тоҷикистон бармегардем. дӯстони азизу арҷманд, ба тамошои қисми дуюми бозии дастаҳои футзали клуби марказии варзиши Артеш ва Амонатбонк дар доираи бозиҳои даври аввали мавсими Суперлигаи Тоҷикистон оид ба футзал ва нимаи аввали бозӣ чӣ гуна ки дар экран мебинем 0-0 аст. яъне мо дар қисми аввали бозӣ шоҳиди гол нашудем. инҷо фурсат метавонад барои дастаи клуби марказии варзиши Артеш бошад. биё таваҷҷӯҳ мекунем ба имконияте ки барои онҳо ба вуҷуд омадааст. маврид ба зикр аст ки дар қисми аввали бозӣ низ дастаҳои клуби марказии варзиши Артеш имконияти хуб доштанд барои кушодани ҳисоб, аммо натавонистанд ки аз он фурсатҳо истифода баранд. ва итминон мебардем ки дар қисми дуюми бозӣ ҳунарнамои хеле ҷолибро дар иҷрои ҳарду тим мутаваҷҷеҳ мешавем. зарбаи хеле хуб анҷом медиҳад Насим Шарипов, аммо ҳунарнамое ки дарвозабони дастаи Амонатбонк Муроҷон Муродов нишон дод нисбат ба зарбаи анҷом додаи бозигари клуби марказии варзиши Артеш зеботар буд. чӣ гуна ҷаҳиши хуб кард ва тавонист ки тӯбро бо даст баргардонад. ту ба завт ба бозӣ ворид мешавад. биё дар оғози қисми дуюми бозӣ низ як маротиба таваҷҷӯҳ мекунем ба ҳайати дастаҳо. дарвозабони дастаи клуби марказии варзиши Артеш Фирӯз Бозмамадов аст. бозигарони дигар Насратшоҳ Исмоилов 5, Некрозидиев 12, Насим Шарипов 14, Амирҷон Раҳимов 7, Муҳаммаҷони Асламхон капитани тим рақами 10, Талабшоҳ Файзов 2, Қаюм Назаров 23, Нушервон Соебов 13, Абдас Абзали Сабзалиев 9, Ҳикматло Шарипов, Рамз Амрохонов 11, Мунир Саид Шарипов 55 ва 19 Самавсар Давлатов. сармураббии клуби марказии варзиши Артеш бошад Муродулло Алиқулов аст. дар ҳайати дастаи Амонатбонк дарвозабон Муроҷон Муродов. инҷо ҳамлаи дастаи Амонатбонк ва қоидаи бозӣ вайрон карда мешавад аз ҷониби дарвозабони дастаи клуби марказии варзиши Артеш ва корти зард ҳам нишон дода шуд. ишора мекунад ки хеле дағал буд қоидаи бозиҳо, қоидаи вайронкунии бозигари дарвозабон дарвозабони дастаи клуби марказии варзиши Артеш Умед Назризода чунин ишора кард бозигаре ки ба муқобилаш қоидаи бозӣ вайрон шуд, аммо танҳо корти зард инҷо нишон медиҳад довари асосӣ. ва бо ҳамин тамом баъд аз оне ки
تایم آوت با انجام خواهد رسید. بازیگران دسته امانت بانک از ضربه جریمه‌ای توپ رو با رقابت وارد خواهند کرد. در حیات دسته امانت بانک دروازه‌بان مروجان مرودов شماره 1 است. 73 امید نظری زاده، 11 بهروز رجبالی زاده، 31 قیومов 7 33 самаҷон шарипов 77 ҳусниddин соебов комилҷон ҳатамов 17 10 худобахш мирзоев 8 соибҷон олтибоев 14 манучия шарипов шарофиддин саидзода 21 22 шоҳрӯз бекумуродов ва 93 умедҷон муминзода. шерзод ҷумаев сармарбии дастаи амонат бонк аст. ҳайати доваронро дар қисми дуюми бозӣ як дафъаи дигар бо шумо ошно мекунем. довари асосии Сӯроб Сатторов аст, Эркин Мадибоев ба ӯ кӯмак мекунад. довари захиравӣ Иброҳим Қосимов аст. дақиқа санҷ ё худсония санҷ боша Шаҳром Қурбонов. комиссари бозӣ Фаридун Солиев ва нозир Олим Нурбоев. акнун таваҷҷӯҳ мекунем аз имконияте ки барои дастаи амонат бонк аз вазъияти стандартӣ аз зарбаи ҷаримавӣ пайдо шудааст. ва мебинем ки чӣ гуна онро истифода хоҳанд кард бозигарони ин тим. ҷо гузор карда мешавад. ба зарба ба самти дарвоза ва ту баргардонида шуд. як таркиборои хуб буд дар задани зарба. билохира беҳрӯз раҷабализода зарба анҷом дод, аммо ту бо расеш ба бозигари клуби марказия варзиши Артеш баргашт. ту дар майдон аст дар идораи Самаҷон Шарипов. пас ба Муроҷон Муродов. чӣ гунае ки ишора кардем дар қисми аввали бозӣ, залбозони дастаи клуби марказии варзиши Артеш нисбат ба дастаи амонат бонк хуб ва беҳтар ҳам ҳунарнамоӣ карданд ва имкониятҳои хуб онҳо зиёдтар доштанд, аммо натавонистанд истифода баранд. албатта дар навбати худ бозигарони дастаи амонат бонк низ фурсат доштанд, масалан ҳамон зарбае ки ба самти дарвоза анҷом дода мешуд ва ту ба дарвоза ворид нашуд. аслан зарбаҳои қавӣ буд дар баъзе аз ҳолатҳо аз ҷониби бозигарони дастаи амонат бонк, аммо зарбаҳо рост ба самти чорчӯбаи дарвозаи фирӯз бозмамадов ҳаракат накарданд. махсусан ҳамон зарбаҳое ки Самаҷон Шарипов дар чанд ҳолат дар қисмати аввали бозӣ анҷом дода буд. брабои бозигарони клуби марказии варзиши Артеш. идомаи ҳамла зарбаро мебинем ва ё на. Некрузидиев аз пой афтонида мешавад. қоидаи бозиро инҷо вайрон гардид. довар садои шаки худро баланд мекунад ва инҷо зарбаи ҷаримавӣ таъин карда мешавад. пӯғиҷе ки анҷом дод бозигари тими амонат бонк Ҳусниddин Соебов аз рӯи қоидаи бозӣ набуд. залбози тими клуби марказии варзиши Артешро афтонид ва акнун таваҷҷӯҳ мекунем ба зарбаи ҷаримавӣ ки ба фоидаи клуби марказии варзиши Артеш таъин гардид. Некрузидиев дар назди топ аст. партов ба дохили ҷаримагоҳ ва инҷо ҳамин пӯйро монда кифоя буд барои Насим Шарипов то тӯбро ба тури дарвозаи Муроҷон Муродов ворид намояд, аммо натавонист ва тӯб аз зери пой ҳаракат карда аз майдон берун шуд. идомаи он рақобат. ту бозам аз майдон берун мешавад. Самаҷон Шарипов тӯбро идора карда истодааст. пас ба Муроҷон Муродов. ҷо зарба буд аз ҷониби дарвозабони дастаи амонат бонк ва тавонистанд бозам тӯбро бигиранд футзалбозони клуби марказии варзиши Артеш. тӯб дар идораи Насим Шарипов. дигар бора Амирҷон Раҳимов тӯбро ба Шарипов бармегардонад. Некрузидиев. Насратшоҳ Исмоилов. пас ба самти Насим Шарипов. ҳаракатҳоеё ва инҷо тӯбро дар майдон Амирҷон Раҳимов нигоҳ дошта натавонист. панҷгонаи аввал буд ва акнун инҷо ивазкунии бозигар дар ҳайати тими клуби марказии варзиши Артеш. Насим Шарипов аз майдон берун мешавад ва ба ҷои Муҳаммадҷони Асламхон капитани даста ворид гардид. тӯб дар идораи бозигарони тими амонат бонк аст ва инҷо имкони зарбазанӣ дода намешавад ба бозигари ин тим Амирҷон Раҳимов.
فیروز بازمحمدov و نصرت اسماعیلov غر کرده است و مرکز میدان میآیند فوتزال بازون کلوبی مرکزی ورزش ارتش. نصرت اسماعیلov پاسی چندان درست نداد. برای توپ را با امکانیات برای بازیگران کلوب مرکزی ورزش ارتش و نیکروزیدیف اینجا نمیتواند که از امکانیت خوبی به وجود آمده ضربه دقیق‌تر انجام دهد. ببینید که در قسم دوم بازی در شروع آن است چگونه نزدیک هستند بازیگران کلوب مرکزی ورزش ارتش برای کشودن حساب، اما تا به حال موفق نمیشوند. تا به حال دروازه جان مرادov داخل ناپذیر است. محمد جان اسلام خان، نصرت اسماعیلov پس به کنار برای ادامه میدهند بازیگران کلوب مرکزی ورزش ارتش. نصرت اسماعیلov کسی نیست در نزد دروازه که ضربه زند. دروازه‌بان در پیش بود جان مرادov. باز توپ از اوت و بازی وارد می شود. پس جان مرادov پرتافت بلند توپ را فوتزال گذاری دسته کلوب مرکزی ورزش ارتش گرفتند. نصرت اسماعیلov پس به خفا محمد جان اسلام خان، رمضان خانوف، محمد جان اسلام خان، نصرت اسماعیلov توپ از میدان بیرون نشد. بازی ادامه دارد. پس به کاپیتان تیم محمد جان اسلام خان. نصرت اسماعیلov توپ اشتباه را میدن فوتزال بازون کلوب مرکزی ورزش ارتش. ضربه به سمت دروازه و فیروز بازمحمدov اون را برگرداند. اصلا چندان ضربه سخت و مستحکم هم نبود به سمت دروازه فیروز بازمحمدov. ضربه کنجی است. به سمت نصرت اسماعیلov توپ نگذشت. یک امکانیت دیگر برای بازیگران دسته امانتبانک و گل. سیاوش قیوموف در دقیقه ششم بازی در قسم دوم موفق می‌شود که با زدن گل دست یابد و سیاوش قیوموف اولین گل را در موسم امسال سوپرلیگ تاجیکستان نوید با فوتزال به هدف میرساند. همین بازیگر دسته امانتبانک صحنه تکرار را توجه میکنیم. حمله را چگونه ادامه داد صمد جان شریفov و اینجا خیلی خوب به حمله پیوست میشود. فوتزال بازی دسته امانتبانک موقع درست پیدا کرد، معین کرد که باید در کجا قرار بگیرد که توپ را با صمد جان شریفov پس بدهد و چگونه که دیدیم توپ را قبول کرد، ضربه زد و حساب را باز کرد. اکنون باز هم فوتزال بازون دسته کلوب مرکزی ورزش ارتش را میباید که حمله های خود را بیشتر کنند تا که حساب را برابر نمایند. رمضان خانوف پس به کنار با نیکروزیدیف. باز هم توپ را با فوتزال بازون دسته امانتبانک پس به خفا خدابخش میرزایف آن را ارسال میکند. باز هم میرزایف ارسال نادرست، امکانیت برای بازیگران دسته کلوب مرکزی ورزش ارتش و این چه ضربه بود که از جانب سبزالیف به مشاهده رسید. ادامه رقابت باز هم کلوب مرکزی ورزش ارتش توپ را داره کرده شده است. محمد جان اسلام خان ارسال به خفا و دروازه‌بان فیروز بازمحمدov. نصرت اسماعیلov بازی ادامه می‌یابد. ارسال به کنار و اینجا هجوم ادامه نیافت از جانب سبزالیف. اوت و توپ را باید فوتزال بازون دسته امانتبانک و بازی وارد نماید. امکانیت نوبتی میتوانست پیدا شود و اینجا توپ با برخورد با نیکروزیدیف از میدان بیرون شد. اوت به فایده امانتبانک است. صمد جان شریفov قیوموف است برای ضربه زدن. سیاوش قیوموف کوشش‌های و حرکت‌های و ضربه و اینجا رسش بود و پای بازیگر کلوب مرکزی ورزش ارتش
ضربه کنجی هم هست برای دسته امانت بانک. پس انجام داده می شود، اما پس دور بود. سامد جان شریفوف یک ارسال دیگر توپ از میدان بیرون می شود. حسین‌الدین صاحبوف از میدان بیرون کرد. ضربه دیگر پس چندان درست نبود و در نگاه داشتن اون صاحبجان التیبویف مشکلی کشید. نگاه داشتن نتوانست بود. فشار می‌آورند بازیگران کلوب مرکزی ورزش ارتش. با سمت نسیم شریفوف به حمله جان رحیموف. بازم پاس نکروزیدیف با زمین میافتد، اما قاعده بازی با مقابل ویران نشد. بازی ادامه دارد. یک ارسال دیگر و پاسی بلند بود از جانب سامد جان شریفوف. مناقشه ادامه دارند از جانب بازیگران دسته ارتش. نسیم شریفوف با سمت رمز امروخونوف. یک ضربه دیگر و ببینید که چگونه دروازه‌بان اینجا جهش میکند، سیو انجام میدهد بعد از آنکه که نکروز ایدیف ضربه زد. پرتافت با سمت امیرجان رحیموف. کوشش‌های و مبارزه برده ایستاد است حسین‌الدین صاحبوف برای گرفتن توپ. با فایده کلوب مرکزی ورزش ارتش. نکروز ایدیف با بازی وارد میکند. با سمت امیرجان رحیموف. ایدیف با سمت رمز امروخونوف. نکروز ایدیف ضربه او تو برگردانده شد. بازم توپ در اداره فوتبال بازان دسته کلوب مرکزی ورزش ارتش. نکروز ایدیف به حمله. ضربه به سمت دروازه توپ برگردانده شد و توانست باز توپ را بگیرد نکروز ایدیف. جان رحیموف به حمله. نکروز ایدیف پاس به خفو نسیم شریفوف. کوشش نسیم شریفوف ضربه او و میخواست با کنج بالای دروازه توپ را وارد کند اما موفق نشد. زلبازی دسته کلوب مرکزی ورزش ارتش. کامل جان حاتموف همراه با امید نظری زاده و بازی وارد میشوند در دسته امانت بانک. توپ در اداره دسته ارتش است. محمد جان اسلم خان پاس به کنار و رمز امروخونوف. دم حمله دسته کلوب مرکزی ورزش ارتش و ضربه چندان دقیق نبود از جانب بازیگر شماره 11 تیم کلوب مرکزی ورزش ارتش. بازم توپ را با بازیگران دسته امانت بانک فشار می‌آورند و خدابخش میرزایف توپ هم از میدان بیرون شد از جانب این بازیگر. حاجی نوی حمله دسته کلوب مرکزی ورزش ارتش. سیاوش قیوموف. ضربه به سمت دروازه بود از جانب امیرجان رحیموف. با اوسه میگیرد دروازه‌بان دسته امانت بانک مراد جان مرادوف. جا کمی اوسه میگیرد. صحنه تکرار را توجه میکنیم هنگامی که ضربه به سمت او از جانب امیرجان رحیموف انجام داده شد. اینجا کمی پای خود را نادرست گذاشت برای برگرداندن توپ در زبان دسته امانت بانک و ما از همین لحاظ کمی آسیب هم گرفت. یک امکانیت دیگر و توپ نگاه داشته نمی شود در داخل جریمه گاه دسته امانت بانک. اسرشو اسماعیلوف. مجانی اسلم خان در برا به اسماعیلوف. توپ برگردانده شد.
باز هم اینجا توپ از میدان بیرون می شود. در بازی ویران می شود. نفهمی میانی بازیگران. جانترش توپ از میدان بیرون گردید. ارکین مدیبویف باشد و بازیگر تیم امانت بانک امید نظریزاده کارت زرد نشون داد. صحنه تکرار را توجه میکنیم. اون حالت که نفهمی میانی امید نظریزاده و فوتبال بازی دسته کلوب مرکزی ورزش ارتش بود. اما از همین به همین خاطر داور با بازگشت برای 73 دسته امانت بانک کارت زرد نشان داد. توپ در اداره کلوب مرکزی ورزش ارتش پاس نصرت اسماعیلوف با نسیم شریپوف. محمد جان اسلم خون دم حمله کلوب مرکزی ورزش ارتش از بیرون جریمه گو از نزد مرکزی میدان ضربه میزنند و ضربه کوجی هم شد. نصرت اسماعیلوف با کاپیتان تیم ارسال چندان خوب نبود. ادامه حمله دسته امانت بانک و مراد اینجا فیروز بازمحمد موفق گردید که این حالت رو برطرف کنند. اسماعیلوف پس به کنار کنیت برای نسیم شریپوف بود اما تو برگردانده شد. فیروز بازمحمد زمان که خود پیشتر میبرد. نصرت اسماعیلوف ادامه حمله توسط نسیم شریپوف و باز هم نصرت اسماعیلوف. نصرت اسماعیلوف در نیمه اولی رقابت یکچند ضربه انجام داد. حتما ضربه مستحکم هم دارد. بازیگر شماره 5 دسته کلوب مرکزی ورزش ارتش اما در قسم دوم ضربه سختی رو نمیبینیم. محمد جان اسلم خون پس به سمت نسیم شریپوف توپ را به فوتبال بازی دسته امانت بانک جو از پای میافتد کامل جان حاتموف و نهایتا توپ زده از میدان بیرون کرده شد و بازی وارد نشود. منوچهر شریپوف در حیاط دسته امانت بانک او صاحب جان التیبویف رو باز کرد. ادامه بازی و ادامه حمله کلوب مرکزی ورزش ارتش یک ارسال دیگر تو باز هم برگردانده می شود. باز هم قاعده ویران کنه و این مراتبه با مقابل بهروز رجب علی سودا بود. فیروز بازمحمدov پس با نصرت اسماعیلوف نسیم شریپوف ارسال با سمت نکروزیدیف بود. در بازی این مرتبه با مقابل رمز امراخانov ویران شد. کارت زرد نوبتی برای بازیگر دسته امانت بانک نسیم شریپوف
روی ضرب میگیره. استراشو اسماعیلوف تو با بازی وارد کرد امکانیت برای کلوب مرکزی ورزش ارتش چند ضربه میزند. نکروزیدیف اما تو باز میدان بیرون شد. خود دیف تو با بازی وارد میکند ضربه رمزم روخونف و بازم تو با برخورد پاس مجون شریف از میدان بیرون شد. یک ضربه نوبتی و ببینید که چگونه نزدیک بودند فوتزال بازان کلوب مرکزی ورزش ارتش برای برابر کردن حساب، اما امکانیت اینجا استفاده نمی‌شود. امکانیت نوبتی برای دسته امانت بانک پس نگذشت. رابوی و ضربه که اینجا انجام میدهد بازیگر دسته امانت بانک بهروز رجب علیزاده چندان دقیق نبود. در یک دیگر بازی رو ادامه میدهند. فوتزال بازان کلوب مرکزی ورزش ارتش بازم با فشار میگذارند. پرسینگ ادامه دارد. ضربه نصرالله اسماعیلوف تو برگردانده میشود و کوشش کرده استفاده است که از سمجون شریف توپ را بگیرند. نصرالله اسماعیلوف امکانیت نوبتی برای فوتزال بازان امانت بانک، اما اینجا از فیروز بوزمحمدوف گذشته نتوانست بازیگر از امانت بانک بهروز رجب علیزاده. سرعت افزایی های بلند دارند فوتزال بازان دسته امانت بانک. استراشو اسماعیلوف ارسال با سمت رمزم روخونوف. اسماعیلوف دومی حمله دسته ارتش. بوی بازیگران کلوب مرکزی ورزش ارتش و گل. بازیگر دسته کلوب مرکزی ورزش ارتش رمزم روخونوف موفق میشود که در دقیقه 14 بازی در قسم دوم حساب را برابر نماید. اگر از روی حساب بگیریم این دقیقه 34 رقابت است و بالاخره کلوب مرکزی ورزش ارتش بعد از اون کوشش های زیاد کرد، بعد از اون تلاش های پیوسته، بعد از اون ضربه های قوی دیگر باره یک ضربه که اینجا انجام میدهد رمزم روخونوف موفق میشود که بالاخره توپ را تسلیم دروازه مروجان مرادوف گرداند. حساب برابر گردید و دو گل که ما در این بازی دیدیم مردم در قسم دوم به هدف رسانیده شد. بازم فوتزال بازان کلوب مرکزی ورزش ارتش در حمله هستند. دروازه‌بان این تیم و پیش میبرد و بالاخره در آخرین فرصت دفاعگر توانست این حالت رو برطرف نماید. نصرالله اسماعیلوف وصول به کفو، ادامه حمله نکروزیدیف، یک کوشش دیگر و اینجا با توپ نکروزیدیف نرسید. بیشتر وقت توپ در اداره کلوب مرکزی ورزش ارتش است. یک ارسال دیگر امکانیت نوبتی و میرجان رحیموف نمیتواند که ضربه خوب انجام دهد در همین حالت. میرجان مرادوف توپ را با بازی وارد کرد. نصرالله اسماعیلوف توپ در اختیار کلوب مرکزی ورزش ارتش است. نکروزیدیف در ادامه میدهد توسط کانور، یک ضربه دیگر و دروازه‌بان رو ببینید که چگونه سیف به خیر گرفت. ضربه نوبتی نصرالله اسماعیلوف و گل. ببینید که پای هم دو گل میزنند فوتزال بازان کلوب مرکزی ورزش ارتش و با گذاره 2 دقیقه نصرالله اسماعیلوف پس از آن که رمزم روخونوف حساب رو برابر کرد، فوتزال باز شماره 5 کلوب مرکزی ورزش ارتش موفق میشود که گل دوم کلوب مرکزی ورزش ارتش را به هدف برساند و حساب را 2-1 کند. امکانیت خیلی خوب داشت مروجان مرادوف که ضربه را برگرداند، اما پس از آن که برگرداند تو حرکت کرد و با طول دروازه او وارد شد.
بازی ادامه دارد. بازم توپ در اداره فوتزالبازان دسته امانت بانک است. پس با سمت سمجان شریپوف، سیاوش قیاموف حمله را ادامه دادن نتوانست. سال با سمت نسیم شریپوف، دیگر بار رمز امروخانوف و بازی وارد نشود. ادامه حمله توسط کاپیتان تیم محمدجان اسلمخان. پای بازی های سبزعلیف. پس با کاپیتان دسته محمدجان اسلمخان، امیرجان رحیموف، رمز امروخانوف، رحیموف، محمدجان اسلمخان. ضربه نوبتی رمز امروخانوف. ولی این دفعه ضربه انجام داده بازیگر شماره 11 کلوب مرکزی ورزش ارتش راست با سمت دروازه مرادجان مرادوف نبود. مرادجان مرادوف دروازه‌بان دسته امانت بانک در این بازی سیوهای زیاد کرد، اما بالاخره در قسم دوم فوتزالبازان کلوب مرکزی ورزش ارتش توانستند که تور دروازه را رخ نکنند و پای هم 2 گل زدند. در دوام 2 دقیقه 2 گل با دروازه دسته امانت بانک زده شد. نوبتی دسته امانت بانک، ضربه به سمت دروازه و کمی پهلوتر اینجا توپ حرکت میکند. بعد از آن که سیاوش قیاموف ضربه زد. پرتافت بلند و داخل جریمه گل بود. توپ در اداره مرادجان مرادوف، دروازه‌بان دسته امانت بانک. سمجان شریپوف و توپ از خط میدان بیرون میشود. بازم تایم اوت گرفته میشود. شماره قاعده ویران کنی ها 2-2 است دوستان عزیز و ارجمند. و اینجا سرمربی کلوب مرکزی ورزش ارتش تایم اوت گرفت، مرادالله علیقولوف. بعد از آنه که توپ به دروازه کلوب مرکزی ورزش ارتش وارد گردید، اونها حمله خود را دوچند کردند، فشار را بیشتر کردند و توانستند که حساب را برابر کنند و با گذاره 2 دقیقه گل دوم دسته کلوب مرکزی ورزش ارتش به هدف رسانده شد. گل اول از جانب رمز امروخانوف به هدف رسانده شد و بعدا چگونه که مشاهده کردیم نصرتشاه اسماعیلوف نیز توانست که با زدن گل دست یابد. امکانات نوبتی میتواند برای کلوب مرکزی ورزش ارتش باشد. خدمت زیادی بازیگران دسته امانت بانک در نیمه میدان کلوب مرکزی ورزش ارتش هستند. حرکت های امیرجان رحیموف بود. ادامه حمله کلوب مرکزی ورزش ارتش، ضربه به سمت دروازه و باز هم توپ برگردانده می شود. خیلی و خیلی نزدیک بودند فوتزالبازان کلوب مرکزی ورزش ارتش تا گل سوم خود را به هدف برسانند. صحنه تکرار را توجه میکنیم، ضربه نیکروز ایدیف بود که اون را فوتزالباز امانت بانک سمجان شریپوف برگردانید. البته حالا وقت است نزدیک 3 دقیقه دیگر و بازیگران دسته امانت بانک امکانیت دارند برای برابر کردن حساب. مرادجان مرادوف به نزد مرکز میدان میآید و با حمله ها هم پیوست خواهد شد. دروازه‌بان دسته امانت بانک نصرتشاه اسماعیلوف ارسال چندان خوب نبود. سیاوش قیاموف از با کنار دیگر میدان با شراف‌الدین سعیدزاده بازی ادامه می‌یابد. پس به خفا از جانب حسن‌الدین صاحبوف حمله دسته امانت بانک را اینجا ادامه می‌دهد. سیاوش قیاموف ضربه که بازم برگردانده شد. کوشش زیاد است برای برابر کردن حساب در دقیقه آخر از جانب دسته امانت بانک. سیاوش قیاموف
ادامه حمله توسط صمدجان شریپov تو بازم برگردانده شد. خود صمدجان شریپov تو را به بازی وارد نکند. روجان مرادوف می‌بیند که تمام فوتبالبازان دسته امانت بانک در نیمه میدان کلوب مرکزی ورزش ارتش هستند و دروازه‌بان هم در تشکیل و راه‌اندازی حمله به دسته امانت بانک کمک کرده ایستاده است. پس این درست ضربه به سمت دروازه ولی دروازه‌بان با نزد دروازه خود نزدیک شده بود و ضربه که اینجا انجام میداد امیرجان رحیموف آن را برگرداند. نصرشاه اسماعیلوف اصول با سمت نسیم شریپov تو به خط حمله یک امکانیت دیگر و این چی ضربه بود. حتی میتوانست رو باز دارد امیرجان رحیموف کار کند و بعدا ضربه زند، اما با یک رسش ضربه زد که ضربه بلند بود از جانب فوتبالباز شماره 7 دسته کلوب مرکزی ورزش ارتش نصرشاه اسماعیلوف. ادامه حمله توسط نیکروزیدیف. تو باز میدان بیرون نشود. دقیقه آخر است. دقیقه آخر جریان دارد و 30 ثانیه دیگر باقی مانده است و با انجام وقت حساب 2-1 کلوب مرکزی ورزش ارتش پیش صف است. ارسال به خط حمله، ادامه حمله، ضربه به سمت دروازه و اینجا باز هم صمدجان شریپov خیلی خوب با دروازه‌بان کمک کرده ایستاده است. نسیم شریپov حرکت های او ارسال به کنار با نیکروزیدیف. نصرشاه اسماعیلوف باره با اسماعیلوف تو برگردانده میشود. بازی نوبتی در اجرای بازیگران دسته امانت بانک. پس جوابی بود از جانب حسن‌الدین صهیبوف، اما ضربه را ندیده. و همین تمام دوستان عزیز و ارجمند صدای اشتک داوری اساسی بلند می شود. صدای اشتک سهراب ستارov و کلوب مرکزی ورزش ارتش در اولین رقابت خود در موسم نو سوپرلیگ تاجیکستان و با فوتزال توانست که با پیروزی دست بیابد. گل‌ها را در از هیئت کلوب مرکزی ورزش ارتش رمز امروخانوف و نصرشاه اسماعیلوف با هدف رسانیدند. گل یگانه امانت بانک را باشد بازیگر شماره 7 این تیم سیاوش قیوموف با طور دروازه فیروز بازمحمدوف وارد کرد. خب با همین هم گزارش مستقیم ما با اتمام رسد و با این پیروزی ما دسته کلوب مرکزی ورزش ارتش و مخلصان این تیم رو تبریک میکنم. فردوس عظیم‌زاده بودم که این رقابت رو تا به آخر با شما تماشا کردم. باقی سلامت و موفق باشد و همیشه سوپرلیگ تاجیکستان با فوتزال رو پیگیری کنید، چون که در دوره این مسابقه رقابت ها من بعد جالب و دیدنی صورت خواهد گرفت. خیر.